آهي عبداللطيف تي رضامندو رحمان، پڙهيائين پريت مان باريء جو بيان، جوڙي جنهن قرآن سنڌيء ۾ صحيح ڪيو. اڄ 14 آڪٽوبر 2019 مطابق 14 صفر 1441 هجري سومر جي ڏينهن سنڌ جي سرواڻ مرشد لطيف جو 276 هون عرس ملهايو پيو وڃي. ان سلسلي ۾ سندس رسالي منجهان ڪجهه آيتون دوستن سان ونڊجن ٿيون، جي سر مارئي منجهان آهن. فاتح بکر سومرا وطن ويڙهي چن. فاتح بکر سومرا وطن ويڙهي چن، نهل هجر بني اسرائيل پنڌ پاڙي چن، سجدا احزاب سبا منجهين روم رهن، نيئي اڏيا امن ۾ پکا پنهوا رن، مون کي منجهان تن، پيا لوح لطيف چئي. فاتح بکر سومرا جڙيائون سين جان، اپر آل عمران سين قرب ٿيو ڪينان، هوجي سخن سندان، سيئي ويٺي ساريان. زمر زخرف سومرا حمد جني جو هنڌ، اهدنا الصراط المستقيم اي پنهوارن پنڌ، باري لاهي بند، ته ملان مارو رن کي. زمر زخرف سومرا هنڌن ۾ حجرات، سورن ڪارڻ سرتيون، رعد مڪائون رات، هميشه هجر ۾، لين لطيفي لات، مون تن تني جي تات، اورين جي احقاف ۾. زمر زخرف سومرا، ڪل جني جو ڪوت، فاذڪروني اذڪرڪم، ساڻيهه ۾ ثابوت، جنبي ويا جبروت ۾، ماڻيائون ملڪوت، لڳا ۾ لاهوت، پکا پنهوارن جا. زمر زخرف سومرا، سبح منهنجا سيڻ، ور ڏٿ ڏاڏاڻي ڏيهه جو، کوء تنهنجا کيڻ، ور ويڙهي چاڻان ويڻ، کوء سون تنهنجو سومرا. زمر زخرف سومرا، سبح حسين سندام، بند ۾ بدوين لئه، ڳوڙها نت ڳاڙيام، ويڙهيچا وجود مان، ويل م وسريام، عمر اباڻن کي، ڏٺي ڏينهن ٿيام، پانڌي روز پڇيام، اڀي اباڻن جا. زمر زخرف سومرا، مارو مون مهندار، اولئک اصحاب الجنت، ماڳ سندن موچار، وسقاهم ربهم شرابا طهورا، پيئن پوڄ پنهوار، ويرو تار وجود ۾، پرين جي پچار، سٻا جا ستار، مون کي مارن ميڙيئي. زمر زخرف سومرا، مارو مومن پاس، اعرابي احقاف ۾، رهي ويٺم راس، مارن ملان ماڙيئي، ايرادي آندياس، وطن نئون ويندياس، وريو ورق وصال جو. توبه جني تن ۾، اندر ان انفال، توبه جني تن ۾، اندر ان انفال، رکي يونس جان ۾، پيا حقيقت حال، جي وڌا هود وصال، سي سامي سارين سومرا. توبه جني تن ۾، نمل نهايت، اعراف اباڻن کي، فاتح ۾ فرحت، لقمان جاء لطيف چئي، سجدا ساڻ صحت، نساء نور نيت، مون کي مارن ميڻيئي. نه توبه جني تن ۾، سي نمل نهارين، قل يا قدس ۾ جاسيء دل دخان ڌرين، تبار، تبت، اذا جا، اذا زلسين اورين، جيڪي پنهواريون پهرين، سو ميسر سڀ ملير ۾. شوراز شهر سومرا، انهي جو آهي، لڏي ويا لطيف چئي، ڪس سڏئون ڪاهي، واحد ورائي، ڪهي ڪاف ويام جي. پانڌي پرين پنهوار جا، نياپاني ڪي، ساري چئج سرتيين، ياد پوني جي ڪي، وليون وڻ ڦلاريا، ڪرڙ پڪا ڪي ڪي، سڱر کائن سرتيون، سئين جين سي ڪي، زير ڀڃين جي ڪي، ته ملان ماروئڙن ڪي. پانڌي پرين پنهوار کي، چيم تيئن چئج، سندا سنگت ڏينهڙا، ور م وساريج، ڪوٺين ڪٺي آهيان، سگهي سار لهيج، مٺ مانڌاڻيء مجيج، ته نيئر ۾ نئون ڪيان. پانڌي پرين پنهوار کي. چئج چيم پانڌي پرين پنهوار کي. پانڌي پرين پنهوار سين روئي ڪج رهاڻ، جيئن ٿر وڄون اٺيون تيئان سورن ساڻ، ڪجان ڪان وراڻ ڏکن ڏير ڏيون ڪيو. پانڌي پانڌي چئج پنهوار کي، جور هڻي جانا، ته پيڪڙا پيرن ۾ ڪرائين ڪانا، آن ريء امانا، گهنگهر ڏانهن گهاريان ڏينهڙا. پانڌي پرين پنهوار جو آيو ڪال ڪهي. اٺا مينهن ملير تي، ويڙا ڏک لهي، ڏٿ پڄي ويا ڏيهه ۾، گهڻي موڪ مهي، ويڙي چن وهي، سڪون لاهيان سومرا. پانڌي پرين پنهوار کي، ساري چئج سلام. پانڌي پرين پنهوار کي، ساري چئج سلام، سيل نه ڀڳو سومري، مٿس ناهي ملام، سندي امت ڄام، رکيو پن پنهوار جو. الست بربڪم، جڏهين ڪن پيوم، قالوا بليٰ قلب سين، تڏهين تت چيوم، تهين وير ڪيوم، وچن ويڙهي چن سين. جڏهن ڪن فيڪون، من تڏهان ڪون ماروئين، تون ڪيئن وجهين تن کي، سومرا شڪون، هميرن حڪون، جاڙ جسي کي پاتيون. فيڪون سين فدا ڪري، ڪيائين سين ڪن، تعظيمان تمام ڪري، پوء پٿريائين ڀون، مارو تي آئي مون، ڀينر ڀاڱي آيو. چئي ڪن فيڪون جڏهن، خلقيا روح خداء، گڏ جتي گذران هو، جڙ لڳي تنهن جاء، مون توئين سين آء، اها ساڃاء سپني. نه ڪا ڪن فيڪون هئي، نه ڪو لڱ لحم، بڻيو هو نه بت ۾، اڃا. اڃا ڪي آدم، مون توئي سي سڱ، اها ساڃاهه سپني. نڪا ڪن فيڪون هئي، نڪا گنگن هون، سڄڻ انهي ساعت ۾، بيٺي ڏٺو سون، مون تن تڏهان ڪون، ملي ملاقات ڪئي. نڪا ڪن فيڪون هئي، نڪا مورت ماهه، نڪا سڌ ثواب جي، نڪو غرض گناهه، هيڪا ئي هيڪ هئي، وحدانيت واهه، لکيائين لطيف چئي، ات ڳجهاندر ڳاهه، اکين ۽ ارواح، اها ساڃاهه سپني. قسمت قيد قوي. قسمت قيد قوي، نه ته ڪير اچي هن ڪوٽ ۾، آڻي لکي لوهه جي، هنڌ ڏيکاريم هي، پرچي ڪينه پهوار ريء، جان، جسو ۽ جيء، رازا راضي ٿيء، ته مارن ملي ماروي. نه ڪا ڪن فيڪون. قسمت قيد قياس، نه ته ڪير اچي هن ڪوٽ ۾، ونحن نحن اقرب اليه من حبل المريد، وطن ڏانهن ويندياس، مارن سين ملنداس، ڪوٺيون ڇڏي ڪڏهين. در دروازا دريون، هاڻي هتي هو، ڪوڙي اڏيان ڪيترا، تنبو مٿان تو، جي مل نه آيا ماروي، تني رل م رو، ڪوڪٽ آهي ڪو، پسي پنهوارن جي. آئون ڪي ڇڏيان سومرا، تن پنهوارن پچار، جڙ جني جي جان ۾، لڳي ريء لوهار، ميخون محبت سڱيون، هينئڙي منجهه هزار، پکا ۽ پنهوار، ڏٺي مون ڏينهن ٿيا. سنهي سوئيء سبيو، مون مارو سين ساهه، ويٺي سايا سومرا، گولاڙا ۽ گاهه، هينئون منهنجو هت ٿيو، هت مٽي ۽ ماهه، پکن منجهه پساهه، غالب آهي ڪوٽ ۾. سنهي سوئيء سبيو، مون مارو سين من، هڻي کڻ حلم جا، تهه وڌائون تن، ڪيئن ٽوپايان ڪن، اباڻي ابرريء. پاڇا هي نه پاڙيان، سرتيون سوئيء ساڻ، پاڇا ئي نه پاڙيان، سرتيون سوئيء ساڻ، ڍڪي اگهاڻن کي، ڪين ڍڪيائين پاڻ، ٻيهر ڄاپي ڄاڻ، عبر جي اوصاف کي. مون ماروسين لڌيون، لوئيء ۾ لائون، سون برابر سڳڙا، مون کي ٻانهن ٻڌائون، عمر جو آئون، پٽ ڪيئن پهريان سومرا. پٽ ڪيئن پهريان سومرا، جانڪي تان جيان، آئون ڪيئن لوئي لاهيان، ڪارڻ ٻن ڏينهان، جيسين ٿي جيان، ڪانڌ نه ڪنديس ڪو ٻيو. ڪانڌ نه ڪنديس ڪو ٻيو، کٿيرو ئي خوب، ميرو ئي محبوب، اسان مارو من ۾. سون برابر سڳڙا، مارو سندا مون، پٽولا پنهوار کي، عمر آڇ م تون، ور لوئيء جي لون، ڏاڏاڻن ڏنيام جا. سون برابر سڳڙا، لوڻو برابر لک، رپو جنهين رد ڪيو، ڪوڙ تنهين کي ڪک، رپو جنهين رد ڪيو، ڪوڙ تنهين کي ڪک، مون ماروء جو مک، تيل نه لايان تنهنجو. تيل نه لايان تنهنجو، مون ماروء جو من، ڪريان ٻي نه ڪن، آهور انهي آهيان. هن مهل وارو سنرا، ڍنگر، ڍار، رهن، پاڻي پوڄ پٽن ۾، پکي پاند پين، هن کي لوهه لطيف چئي، هو کاهوڙ منجهه کلن، کاٽون با کاڄن، مينهن وسندا موٽ تون. هن مهل مارو سنرا، ويڙهي وڳ وارين، ڇڇيا ڇيڪاريو ڇيلڙا، پٽي پهرائين، نيڻ منهنجا ان کي، ججهو جرهارين، تاڙا تنوارين، مينهن وسندا موٽ تون. هن مند مارو سندرا، کاهوڙ ۾ خوشحال، سائون، سيارڇ، مکڻي، جيڏيون آڻين جال، اتان اوٺي آيو، ڪهي مون وٽ ڪال، ستيء جي سيد چئي، ڪا ساڻيهه منجهه سنڀال، لڱن تان لطيف چئي، لوئي لاهيم لال، ڀلو ڪندو ڀال، مينهن وسندا موٽ تون. هن مند مارو سندرا، ساڻيهه منجهه سڌير، هن کي لوهه لطيف چئي، ڪوٺين اندر ڪير، ميها منجهه ملير، مينهن وسندا موٽ تون. سپ سمنڊين سپجي، ابر آسا روس. ٻاڙو پيل اپڙي، مٺو منهن لڳوس. ماڻڪ تي مڙيوس، جيئن تنگ ڪڍيائين تار مان. پنهوارن پاٻوهيو، وريا واهوندا. ساريم سيڻ سيد چئي، گاڏيليون گوندا. ڀٽن ڀر هوندا، ڀونگا بڻ ڀتار جا. پنهوارن پاٻوهيو، ڪي وس واهون دن، لٿو سيء لطيف چئي، ٻڌو ڦڻ ڦرن، پور ڏنيون پٺيون، ننڍن نورا ڀن، اوئٿا ڪوئن، اوئتا ڪتين اوئتا ڪورين ڪنوري، سرتيون مٿان سسن، عمر ان آگوندري، پاسي ڪات ڪتن، کاور کٿيون خاصيون، انيون اوچيون ات اڄن، ڪڍيو پيڻ ڪهن، ملير گهرجي ماروي. پنهوارن پاٻوهيو، ڪي واهوندن وس، عمر انهي ڏيهه جا، ڏوٿين ڏنم ڏس، وليون وڻ ڦلاريا، للر نڱيو لس، آڻيو وجهن آهورين، سندا ٽوهن ٽس، ميوا مڃر ماکيون، سڀڪا چکن چس، ويڙهي ميوا مڃر ماکيون، سڀڪا چکن چس، ماڙيء ويهي مس، ملير ويندي ماروي. ستي تنهنجي ست ۾، ڳالهه گهرجي ڳچ. ستي تنهنجي سچ ۾، ڳالهه گهرجي ڳچ، وڍيو، چيريو، چچريو، پر ۾ اڀي پچ، سان ساڻ امانت اچ، ته ٿئين سماني ساڻيهه ۾. ڪودم آهين ڪوٽ ۾، لوئي هڏ م لاء، ڪامڻ اهنجي ڪر جي، آڏ وڏيائي آء، هت م ڀائج هيڪڙو، پاور جو پساء، ستي سير نڀاء، ملير وينديء ماروي. الا اوٺي آڻيين، جي نياپا نين، آئون انهي جي آهيان، توڙي مون نه مڃين، مس منهنجي هٿ ۾، ڪاغذ ڪي آڻين، لڙڪ نه لکڻ ڏين، ڪريو پون قلم تي. اوٺي ڳوٺي آڻيين، ڪو هتي جو هت هير، ته ڪنا جي ڪوٽن جا، ٿين سرها سير، آء ته اکين اگهان، جي پاور ڏنئي پير، الله لڳ لطيف چئي، لاء م تون اوير، ڪوٺين گهاري ڪير، محلي منجهي مون هيون. محلي ماندي ماروي، ڏٺم منهن ملور، اڻڀا سڻڀا نه ڪري، سونهن وڃايس سور، پيس لوهه لطيف چئي، لٿس ڪوڏ ڪپور، چت جني جا چور، سي مکي مرڪ نه ڪنديون. سکر سيئي ڏينهن، جي مون گهاريا بند ۾، وسايم وڏ ڦڙا، مٿي ماڙين مينهن، واجهاڻيس وصال کي وصال کي، ٿيس تنهن وارو تيئن، نيئر منهنجي نينهن، اجاري اڇو ڪيو. چرن چڻڪن چت ۾، حرن منجهه، چرن چڻڪن چت ۾، وساريان ڪين ورن، ليس ڪمثله شيء، پسڻ ناهي پرين، پکا پنهوارن، نيئي اڏيا ناهن. چرن چڻڪن چت ۾، وساريان ڪين وري، ڪنا عهد الست جي، ڪي تيهائين پري، لم يلد ولم يولد، ماري ڪوهه ڪري، اڄڪي ڪال مري، ساري سانڀيئڙن کي. چرن چڻڪن چت ۾، حرن منجهه هيئين، لطف ٿيو لطيف چئي، مهر ڪئي ميئين، ڏکيء ڪي ڏينهن سرهايون ساڻيهه جون. سڻي ساڻيهه ڳالهڙي، لهي ويا لوهه، اندر جا اندوهه، لٿا ڏک سک ٿيا. مون مون ماڙيء جو سومرا، ٻنهي پاري ڏک، هت عمر جو اوک، هتي مارو ڏين ميهڻا. هيڪ نه ڄاياس، ٻيو ڄاپندي جي مران، گهنگهر گهڻو ٿياس، ڄاپي ماروئڙن کي. هي منهن ڏيئي ٻن، ويو کائي نه مرين، تان جي ملير ڄايون، توسين سڱ نه ڪن، تون ڪيئن منجهان تن، پاڻ ڪوٺائين ماروئي. تون ڪيئن منجهان تن، پاڻ ڪوٺائين ماروئي. عمر اڄ گڏيام، ڏوٿي انهي ڏيهه جا. عمر اڄ گڏيام، ڏوٿي انهي ڏيهه جا. پاران با پرن جا، اڀي ان چيام. لهي لوهه ويام، لطف ساڻ لطيف چئي. جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي.